ہیلو، وعلیکم السلام۔ جی جی، حشمت the number. اچھا، میں چیک کرینا یار، ݙینا چیک۔ نہیں یار، میݙے کول کونی نمبر حشمت دا۔ پر ایندے تاں میݙے چنڳے بھلے پیسے ودے ہن یار، پر پچایا نہیں۔ اے دیہاڑی چک ڳئی اوئے، بس دا نہیں لڳا۔ چلو میں ایندے سر ایندے پچھوں لے لے۔ اوئے یار، اڳے وی اے ڈھے پئی، ہݨ ہک میں کچھ اچ مار گھنیساں، کچھ اچ۔ اللہ کی وݙی کریندا پیاں، اللہ کرے دا لڳ ونڄے، لپا نہ ونڄاں۔ اڄ یار تھک کافی ڳیا، بس 5 منٹ سم لڳی نا، سم پونا 5 منٹ۔ بھاویں میں تہاݙی ٻڈھے دی ڳچی کپݨی پئی نا، پیسے میں گھن آساں۔ فری چائی وداں، ایندی ڳچی کپݨی پئی ڳئی۔ ایندے کول پیسے اڄ گھن کے ویساں۔ Oh no! اوئے، کون ہے توں؟ اوئے، کیا کرنا پیا توں؟ پیسے چیندا پیا توں میݙے؟ میݙے پیسے کیوں چیندا پیا توں؟ چھوڑ ݙے، میکوں پیسے دی سخت ضرورت ہے۔ میکوں مارنا پیا، تیکوں مریساں، میکوں پیسے دی ضرورت ہے، چھوڑ ہتھ میݙا۔ میکوں پیسے دی ضرورت ہے سخت۔ اچھا ٻچڑا، اگر تیکوں پیسے دی ضرورت ہے تاں سارا پاٹ میݙا توں رکھ گھنیں۔ لیکن رات میں ٻہوں ݙروݨا خواب ݙٹھے۔ میکوں خواب دی تعبیر ݙس چا، بس اس توں بعد سارے پیسے تیرے۔ جلدی کر، میکوں اپݨا خواب ݙسا۔ ٹھیک ہے میݙا پتر۔ خواب میں رات ݙٹھے، ٻہوں ݙروکلا خواب ہئی۔ میݙے چار دوست میکوں سمندر دے کنارے تے گھن کے ڳئن، انہاں میکوں وچ دھکا ݙے ݙتا ہے۔ تے جیڑھے انہاں میکوں دھکا ݙتا، میں وچ ٻݙدا ودا، میکوں دور ہک آدمی نظر آیا۔ میں اوکوں ترے دفعہ زور زور دا آواز کیتا ہے۔ میں آکھیا، حشمت، حشمت، حشمت! اے بندہ میݙے سارے پیسے چوری چیندا پیا ہئی تے میکوں جان توں مارݨ دی دھمکی ݙیندا، میکوں مریندا پیا ہئی شروع میں۔ بس کر، بس چھوڑ ݙے، بس ہݨ ایکوں بس کر، بس۔ مار، مار، میں چور ہاں، انہاں کوں پتہ لڳے میں نجومی نہ، خواباں دی تعبیر ݙساوݨ والا نہ۔